ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى سۆزلەيدىغان لېكسىيىمىزنى باشلايمىز. پىرېزىدېنت ئوباما، دۆلەت ئىشلار كاتىپى جون كېررى بايانات ئېلان قىلىپ، تىنچ ئوكيان ئۇرۇشى ئاخىرلاشقانلىقىنىڭ 70 يىللىقىنى خاتىرىلىدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 3-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ئوباما ۋە دۆلەت ئىشلار كاتىپى جون كېررى يازما بايانات ئېلان قىلىپ، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى، تىنچ ئوكيان ئۇرۇشى ئاخىرلاشقانلىقىنىڭ 70 يىللىقىنى خاتىرىلىدى. پىرېزىدېنت ئوباما باياناتىدا مۇنداق كۆرسەتتى: بۈگۈن بىز ئىككىنچى دۇنيا ئۇرۇشى، تىنچ ئوكيان ئۇرۇشىنىڭ رەسمىي ئاخىرلاشقانلىقىنىڭ 70 يىللىقىنى خاتىرىلەيمىز. بۇ بەختسىز ئۇرۇش ئاسىيادا ۋە ئوكېئانىيەدە نەچچە مىليون كىشىنى ھاياتىدىن ئايرىدى. ياۋروپا ئۇرۇش مەيدانىدا ئۇرۇش ئاخىرلاشقاندىن كېيىنمۇ، تىنچ ئوكيان ئۇرۇشى يەنە بىر نەچچە ئاي داۋاملاشتى. بىز تىنچ ئوكيان ئۇرۇشى چاقىرىقىغا ئاۋاز قوشقان ئامېرىكىنىڭ ئەڭ ئۇلۇغ بىر ئەۋلاد ئوغۇل-قىزلىرىغا ھۆرمەت بىلدۈرىمىز. شۇنداقلا بىز بىلەن مۈرىنى مۈرىگە تىرەپ ئۇرۇشقا قاتناشقان ئىتتىپاقداش ئارمىيەگە ھۆرمەت بىلدۈرىمىز. بىز تەسەۋۋۇر قىلغۇسىز ئازاب-ئوقۇبەت چەككەن ئەسىرلەرنى ئېسىمىزدە ساقلايمىز ھەمدە تىنچ ئوكيان ئۇرۇشىدا دۆلەتنى قوغداش، ئەركىنلىكنى ئىلگىرى سۈرۈش ئىشلىرى ئۈچۈن ھاياتىنى تەقدىم قىلغان 100 مىڭدىن ئارتۇق ئامېرىكا ئارمىيەسى جەڭچىلىرىنىڭ بۈيۈك قۇربان بېرىش روھىنى ئېسىمىزدە چىڭ ساقلايمىز. ئۇرۇشتا قۇربان بولغان ئامېرىكا ئەسكەرلىرى ۋە ئىككىنچى دۇنيا ئۇرۇشىغا كۈچ چىقارغان 16 مىليون ئامېرىكىلىق، ئۇلارنىڭ بىر قىسمى ئاللىقاچان بىزدىن ئايرىلدى. ئۇلارنىڭ بىر قىسمى بۈگۈن بىز بىلەن پەخىرلىك ھالدا بىرگە ياشىماقتا. ئۇلارنىڭ شەپقىتىگە بىز ئەبەدىي جاۋاب قايتۇرىمىز. چۈنكى ئۇلار باتۇرلۇق بىلەن جەڭ قىلغانلىقى ئۈچۈن بىز بۈگۈنكى ئەركىن تۇرمۇشقا ئېرىشكەن. پىرېزىدېنت ئوباما يازما باياناتىدا مۇنداق كۆرسەتتى: ئۇرۇشنىڭ ئاخىرلاشقانلىقى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ياپونىيە مۇناسىۋىتىنىڭ يېڭى دەۋرى باشلانغانلىقىنىڭ دەلىلىدۇر. دىققەت ۋەتەندىشىم! ئۇرۇشنىڭ ئاخىرلاشقانلىقى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ياپونىيە مۇناسىۋىتىنىڭ يېڭى دەۋرى باشلانغانلىقىنىڭ دەلىلىدۇر ياكى بەلگىسىدۇر. ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې بۇ يىل 4-ئايدا ۋاشىنگتوننى زىيارەت قىلغاندا، خۇددى مەن كۆرسەتكەندەك، ئۆتۈپ كەتكەن 70 يىل ئىچىدىكى ياپونىيە ئامېرىكا مۇناسىۋىتى يارىشىش كۈچىنىڭ ئۈلگىسى بولۇپ قالدى. ئۆتمۈشتىكى دۈشمەن بۈگۈنكى تەۋرەنمەس دوستقا ئايلاندى. ئۆتمۈشتىكى دۈشمەن بۈگۈن تەۋرەنمەس دوستقا ئايلاندى. ئاسىيا ۋە يەر شارىنىڭ ئورتاق مەنپەئەتى ۋە ھەممىگە باب كېلىدىغان قىممەت ئۆلچەملىرىنى ئىلگىرى سۈرۈش ئۈچۈن ھەمكارلىشىمىز. ئىلگىرى سۈرۈش ئۈچۈن ياپونىيە بىلەن ھەمكارلىشىمىز. بۇنىڭدىن 70 يىل بۇرۇنقى كۈنلەردە بۇنداق ھەمكارلىق مۇناسىۋىتىنى تەسەۋۋۇر قىلىش قىيىن بىر ئىش ئىدى. قىيىن بىر ئىش ئىدى. ھەمكارلىقىمىز بۈگۈن بىزنىڭ ئورتاق مەنپەئەتىمىز، ئىقتىدارىمىز ۋە قىممەت قاراشلىرىمىزنى تولۇق ئەكس ئەتتۈردى. مەن ئىشىنىمەنكى، ياپونىيە بىلەن ئامېرىكىنىڭ بۇنداق ھەمكارلىق مۇناسىۋىتى كەلگۈسى بىر نەچچە ئون يىل ئىچىدە تېخىمۇ چوڭقۇرلىشىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى جون كېررى باياناتىدا مۇنداق كۆرسەتتى: ئۆتۈپ كەتكەن 70 يىل ئىچىدە ئاسىيا تىنچ ئوكيان رايونى ئۇرۇش قالايمىقانچىلىقىدىن باش كۆتۈرۈپ چىقتى. ئامېرىكا بۇ جەرياندا پەخىرلىك ھەمكارلاشقۇچى دۆلەتكە ئايلاندى. جون كېررى مۇنداق كۆرسەتتى: بۈگۈن بىز ئامېرىكا، ياپونىيە ئىككى دۆلەت ئۇرۇش دەۋرىدىكى دۈشمەنلەردىن قۇدرەتلىك ئىتتىپاقداش دۆلەتلەرگە ئايلانغان بۈيۈك ئۆزگىرىشنى ئەسلىشىمىز كېرەك. يۇقىرىدا بىز سىلەرگە ۋەتەندىشىم پىرېزىدېنت ئوبامانىڭ يازما باياناتىنى ۋە دۆلەت ئىشلار كاتىپى جون كېررىنىڭ يازما باياناتىنى ئاڭلاتتۇق. سىلەر ھازىرقى ۋەزىيەتكە ياكى بېيجىڭدا ئۆتكۈزۈلگەن ياپونغا قارشى ئۇرۇشنىڭ 70 يىللىقىنى خاتىرىلەش مۇراسىمىغا سېلىشتۇرۇپ ھەم دۇنيانىڭ ۋەزىيىتىگە ماسلاشتۇرۇپ تەھلىل قىلىشىڭلارنى ئۈمىد قىلىمىز.